شمو بزرگا باشی و پیام دین را، پیغام سید الشهدا را در خدمت شمو عرض کنم. البته با اجازه حاجی آقا، اینا بزرگ از موستن. د ای 10 شو انشاءالله کوشش مونی که دمزی، چون مور گفته که بری از مو فرق نداره، البته که زبان همی آزرگی صحبت شونه بهتر گفته. اگر بازم جوانها تقاضا داشتن که به زبان مثلاً اردو تقریر شونه، بازم مو در خدمت مردم خوب خو و جوانها هست. انشاءالله که بعداً آمدم به شما کم پیش پیش پیشنی که از جای نماند بس. بر محمد و آل. برای خوشنودی ظهور امام زمان بلندتر صلوات. انشاءالله د ای 10 شو که است درباره فلسفه سید الشهدا و نهضت سید الشهدا که قیام چرا کد، خدمت شمو عرض مونی. از این پیش که ما در چی چیزهایی و چی پیغاماتی از مجالس سید الشهدا حاصل کده و اونها رو منی جان و روح خو انداخته و منی ماشی خو انداخته، منی خانه خو رو پیاده کده و مسائل خو حل کده. آیا کده یا نکده؟ چی تحولی و چی تغییراتی، چی چینجینگ منی شمو ایجاد شده؟ شده یا نشده؟ باید مو سوچ کنیم. وجوهات چی؟ اگر شده خو الحمدلله، اگر نشده وجوهات، اسباب، علتها چی بوده که مو از مجالس سید الشهدا استفاده نکردیم تا هنوز؟ چرا افراتفری منی ملت از مو پیدا موشه؟ چرا یأس و ناامیدی منی ملت از مو پیدا موشه؟ راه نجات چیه؟ راه حل چیه؟ این چیزا ضروریه. امروز مو باید چاره اندیشی کنیم. امروز مو باید در فکر باید باشیم. راه حل چی؟ یک جمله بگم. راه حل چی؟ گیر اسلام، گیر اهل بیت. و شموها که امروز در منی مجلس سید الشهدا آمده، ایتو نیه که خود شمو آمده باشید. از منی هزارها، هزارها افراد، 200، 300 نفر که مایه، معنیش چیه؟ این توفیقات الهیه، هر کس هر کس آمده نمی‌تونه. خب برادران گرامی، سید الشهدا که امشب به طور نچوڑی بحث می‌خوایم در خدمت شما عرض کنم، او انزی آیه شد که امام حسین علیه الصلاة والسلام در راه‌های سفر خو یکی از آیات قرآن مجید را تلاوت کرد که خداوند متعال پیامبر اکرم کو که آیه را نازل کرد، اینی رو که قل هذه سبیلی ادعو الی الله علی بصیرة. سوره یوسف، آخرین آیات. بعد از قصه یوسف که تمام شد، اینی آیات. امام حسین علیه الصلاة والسلام در وسط راه اینی آیات خواند. مو ای آیات که بحث کنیم که ای آیه معنیش چیه؟ چرا سید الشهدا ای آیه را که در دوران سفر خواند؟ چرا؟ چرا آیات دیگر را که سید الشهدا خواند و بار بار که پیغامات خو در وسط راه، در راه از مدینه تا مکه، از مکه تا سرزمین کربلا بیان کرد در مختلف طریقه، گاهی در الفاظ دعا، گاهی در الفاظ وعظ و نصیحت، گاهی تلاوت آیات قرآن را می‌کرد. اینا باید فهمیده شد، باید برای مردم بیان شد. امروز اگر صحیح معنا نهضت سید الشهدا، فلسفه شی برای مردم روشناس نشده، یک فقدان و یک نقصان عظیم باید بیان شده برای مردم. خود مردم هم باید طرف ازی توجه کنه. علما را باید بگیره. اونهایی که مثل از مو که رفته یک دو کلمه مثلا مو خوانده، اونها باید از مو سوال کنن که چرا، کجای دین، راه نجات از مو کجای، دین چی موگه، اسلام چی موگه، مذهب چی موگه؟ باید جواب بدیم، ما باید جواب بدیم. ما که روی منبر امام حسین علیه الصلاة والسلام، ما باید جواب بدیم. اسلام اگر موگه که اسلام ایک مکمل ضابطہ حیات ہے، ایک کامل دین ہے، معنی چی ہے؟ معنی کامل دین یعنی چی؟ یعنی اس میں کوئی نقص نہیں۔ خب نقص یعنی نیه، نیش چی؟ کمی بیشی نیش نیه۔ ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ منی سوره که می‌خوانیم نماز مفیله که مفهوم شی امیه که هیچ تری خشکی نیه مگر در قرآن مجید هسته۔ بابا، باید بفهمی که مسائل سیاسی یک مردم، یک اجتماعی مردم، منی قرآن ذکر شده نشده، راه حل چیه؟ مو باید خبر باشیم. اگر ما پیروکار سید الشهدا خود خیال مونو، اگر ما خود خو بگم که پیروکار و عاشق امام حسین علیه الصلاة والسلام هستم، باید ما پیغام سید الشهدا را فهمیده باشیم. طرف از ما توجه، طرف از ما. د منی ازی آیه که است برادران گرامی، امام حسین علیه الصلاة والسلام که است موگه که قل هذه سبیلی، راسته از ما، راه از ما شفاف، شفاف است. سبیل، راه از ما، آب زلال، آب صاف که منی شی کدام نجاست، کدام گل و غیره، خاک و غیره نیه، صاف شفاف آب که انسان چهره خو تو آب منیش معلوم موشه. راه از ما نیه، منیش کدام ابهام، اغماض و غیره نیه۔ منی ازی راه، راه از ما واضحه۔ کیها می‌تونه ازی راه استفاده کنه؟ کیها می‌تونه؟ اونهایی که صاحبان عقل، اولو الالباب. پس یک حصه آیه چی موگه؟ راه از ما شفاف، هذه سبیلی، اشاره می‌کنه، هذه سبیلی. کجا بولی بودش؟ چرا امام حسین علیه الصلاة والسلام ای آیه را خواند؟ به خاطری که ما اونجا ای قصه را، ای جمله را گفتم که اگر می‌خواین یک فلسفه یک نهضت را مفهمه، انسان بفهمه، می‌خوایه بفهمه، باید تاریخ را بفهمه که تاریخ چی واقعات رونما شده. تاریخ کربلا سے ایک آگاہی ہونی چاہیے، ایک آگاہ، یک روشناس که باید از کربلا باید داشته باشه. چطور امام حسین علیه الصلاة والسلام از مدینه حرکت کد؟ چرا امام حسین علیه الصلاة والسلام قیام کد؟ چرا امی امام حسین علیه الصلاة والسلام، امی سیم امام از مو، در خلاف معاویه 10 سال حکومت شی قیام نکد؟ چرا امام حسن علیه الصلاة والسلام صلح کد؟ چرا امام علی علیه الصلاة والسلام که است 25 سال سکوت اختیار کد؟ چرا یک امام از مو که است مایه د ذریعه دعا که است تبلیغ مونه؟ یک امام از مو مایه، مردم مایه موگه یا امام قیام کو، امام صادق علیه الصلاة والسلام را موگه نه، قیام که است شرایط است. ما باید که است امروز که است دین شیعه را که است باید که است ترویج کنم و اور وسعت بدم و اور بدم که امروز فقه شیعه که است به برکت امام محمد باقر علیه الصلاة والسلام و امام جعفر صادق علیه الصلاة والسلام است. یک وقت مایه امام هشتم از مو که است ولایت عهدیه مامون اختیار مونه. چرا اختیار کد؟ این از تمام کده زیاد. چرا امام زمان علیه الصلاة والسلام از مو که است پرده غیبت امروز زندگی رو چرا نمایه امروز؟ چرا منی مسائل از مو که است امروز که است درون از مشکل از مو حل نمونه؟ مو باید آگاه باشی از این مسائل. اگر آگاه نشدی، اگر علما هم پاسخ نداد، جواب نداد، موشه شبهات ایجاد موشه منی ذهن مردم، موشه مردم که است از مذهب دور موشه، مردم موشه از اسلام دور موشه. اینها باید جواب داده شود. هزارها، هزارها، خدا شاهد، هزارها، هزارها سوال امروز منی معاشره از مو که است ایجاد شده که متاسفانه امروز که است جوابگویش بسیار کم موشه. البته قصور از یک طرف نیه، قصور از همه، یا رجوع نموشه یا رجوع نمونن. و مو ذمه داری از مو است که مو باید که است این چیزا را باید بگیم امروز، تاکه مردم از مو که ما یک چیز شما رو در خدمت شما عرض کنم. یکی از دوستای از مو که است در سویدن که است زندگی موکد و اونها یک قصه کد، گفت د منی خدا خبر فرانس که است نمایشگاه چیزا لگید، امزی نقاشی که بری کالا مالا که کوک مونه، زنا که کوک مونه، گلدوزی. موگه ما اونجا از افغانستان که است چند عده آمده بود، نمایش زده بود، فرهنگ نشون می‌داد. شما توخ کنید چقدر دقیق. منی ازو که است، منی ازو گلدوزی که است، نقشه پنجه بود. منی ازو لباس پاک است، نام پنجتن پاک بود. ای چی موگه درست که منی جز و ذاتی از مو که است، یک که است عشق اهل بیت علیهم الصلاة والسلام که است عجین شده، موجود شده. خمیر مایه که آجای از مو که است که تالی آب که خمیر مونه، مینگری که امو سوډا که است د دست می‌گیره، بس کم آو می‌گیره، بس منی شی میندازه، میندازه، او سوډا یا نمک که است منی مغز خمیر مونه. یعنی دیگه نه، همیشه هر کس دیده. ای فرهنگ عشق سید الشهدا که است د منی مردم از او زمان که است، زمان قدیم که است بوده و مو خبر نداریم و غلط تفسیر موشه، متاسفانه غلط تفسیر موشه، درگیر موشه ما بین. مثل شیعه سنی که است، یک دانه عالم سنی وقتی شی انترویو گرفت، منی یوتیوب هم است، بچای نیت مورن، از اینکه سایت های فاحشه توخ کنن، منی یوتیوب مورن، مناظره لکایی کنن، سرچ، منی ازو که است مایه مناظره های سنی شیعه که است، یا نام شی خدا خبر یک نام است مخصوص، فی الحال ذهن نیه که انشاءالله صبا شو. منی ازو که است از سنی سوال کد که بابا، امی شیعه که است که نماز ظهر و عصر که یک جای می‌خوانه، آیا روایات است؟ و شماها که نماز ظهر یک جای می‌خوانی، نماز عصر 2 گھنٹه بعد 3 گھنٹه بعد می‌خوانی، روایات است؟ او خوب گپ زد. او خبر چی؟ گفت ام روایتی موجوده که رسول خدا چهار رکعت نماز ظهر و عصر یک جای خوانده که شیعه امروز می‌خوانه، ام چهار رکعت که است د وقت شی خوانده، عصر هم د وقت شی خوانده. لیکن آن چیکار شد؟ درگیر مونه اینا. اینا قبول نمونه، شیعه، سنی هم قبول نمونه. یک درگیر ایجاد شده، جنگ ایجاد شده، یک انانیت ایجاد شده و مابین دیگه قبول نمونه. در حالی که اینطور نیه. در حالی که اگر یک عالم دانا، العالم بزمانه لا تهجم علیه اللوابس، 1400 سال پیش امام صادق علیه الصلاة والسلام اینی حدیث گفت که هر عالمی که، یک کسی که، شخصی که، عالم دینی که یا متفکری که العالم بزمانه باشه، لا تهجم علیه اللوابس، مشکلات زمانه او کسته پریشان نمونه، مشکلات زمانه پریشان نمونه. تارگت کلینگ اگر شد، دست پیچه نموشه که ما چیکار کنم، قوم کدام طرف ببرم، ملت کدام طرف ببرم. بجای مردم که است مثلا این دل بدی. خود عاشورہ کا جو قیام ہے، اس کا مقصد اور اس کے جو اہداف ہیں، وہ دعوت ہے، امر بالمعروف ہے، نہی عن المنکر ہے۔ ادعو، کون سا امر بالمعروف، کون سا نہی عن المنکر؟ ادعو الی اللہ، دعوت به طرف خداوند متعال باید باشه. ادعو الی اللہ. امروز اگر منی معاشره از مو امر بالمعروف، اگر بدی را بدی خیال نکد، اگر امروز خوبی را خوبی خیال نکد، شما بدانید که او معاشره پای خو میشنه و تباهی، طرف تباهی بربادی، طرف تباهی بربادی. اگر خوبی را خبر نشد، خوبی را نفهمید، شما توخ کنید سرمایه‌داری نظام که است، نظام سرمایه‌داری که امروز د منی یورپ که است شکست خورده، تقریبا شکست خورده رهی. بحران مالی که منی TV شما دیدین دیگه، چقدر بحران مالی شد. امریکا که است از اون مسائل مسکن، مسائل خانه که است وام قسط‌ها شروع شد که تا امروز روز ادامه داره و استاک اکسچنج که چقدر نقصان شد، بانک های امریکا چقدر که است نابود شد، بانک های سوئیس که چقدر نابود شد، استرالیا چقدر نقصانات دید، فلان فلان فلان. اونها چیکار کرد؟ شما توخ کنید امروز بر تباهی، اونا قبول کردن. امروز بنیاد فکری نظام سرمایه‌داری چیه؟ اونا چی موگه؟ موگه منفعت شخصی معیار، فایده شخصی. هر کس د بازار کار مونه، برای خود باید کار کنه و خود شی باید. د ای راه اگر او هر راهی که اختیار کد، اگر مینگره که یعنی راه بد است، د او راه بد او د منفعت شخصی از خود خو، د فایده شخصی از خود خو میرسه، ای راه بد که اینجا خط کشیده راه بد، مثلا ظلم بره دیگه کنی، موگه ای ظلم چیه؟ خوبه. ظلم نیه، خوبه. خوب بد، بد خوب. ای ایدئولوژی شی بود، ای یک جهان‌بینی نظام سرمایه‌داری است که امروز اونها ای را گرفت و شکست خورد. و مجبور شدن که امروز که است اونا یک نظام اقتصادی اسلام که طرف رجوع کنه که الحمدلله که است منی د ملک ملائیشیا که است یک کانفرنس شد و علمایی که د ای زمینه که است کار کردن، اونها نظرات دادن که نظام اسلام که است این اقتصاد بیان که او عالم بزرگوار و او عالم دانا و او عالم العالم بزمانه، شهید باقر صدر که د عراق زندگی می‌کرد که شهید شد، اقتصاد اونا نگاهی کرد و اونا تازه متوجه شده که نه، اسلام یک چیز داره. نعره تکبیر، نعره رسالت، حسینیت زنده باد، یزیدیت مرده باد. نعره حیدری. ما برای شما فقط کلی مسائل تر عرض مونم. امشو که است فقط اول شو کلی مسائل که د مره دین از مو که است هست جوابها، مشکلات حل، مو رجوع نکنیم و قصور مردم بیان نشده. مردم هم البته رجوع کنه. امروز اگر مثلا د منی معاشره از ما یگو که است لفظ که است سیکولر که است لفظ استعمال مونه، قصوروار از ما نیه، چون دین نفهمیده، اسلام نفهمیده. اگر اسلام مفهمید، امروز این مسائل پیش نمیاد. معتدل ترین دین، اعتدال ترین دین، دین تشیع، دین 12 امامی. یقین کنی شده. باور کده امروز که است دشمن ها باور کده، باور کده، فهمیدن نه، مو نفهمیده، مو نفهمیده. خب، سید الشهدا چی وکد سفر خو؟ باز طرف موضوع ما که حاشیه زیاد نری. قل هذه سبیلی ادعو الی الله، راه از ما، پیام از ما، پیغام از ما، پیغام عاشورا، پیغام کربلا، پیغام خون امام حسین علیه الصلاة والسلام دعوت است. و او دعوت چی؟ الی الله باید باشه، نه او دعوت دیگه. دعوت الی الله. اگر کسی کو آپ دعوت دے رہے ہیں تو معیار اور محور، مرکزیت خدا ہو۔ چرا باید خدا باشه؟ لازمه فایده ازش گپ چیه؟ فایده دعوت که خدا باشه این چی؟ این خدمت شما عرض کنم. بسیار نکته ظریف و بسیار نکته باریک. از منی کلام سید الشهدا انسان متوجه میشه، از منی کلام خدا و طریق سید الشهدا که د او حالات چیه. شما تو که امروز مسئله تارگت کیلینگ، هر فرد، هر فرد امروز نیاز داره به چی؟ به اتحاد اتفاق. مگه نه؟ اتحاد اتفاق. همه اتحاد اتفاق نیاز داره. علما د جای خو واعتصموا بحبل الله جمیعا ولا تفرقوا، ای آیت می‌خوانه. بزرگان که اونهایی که در هر جای خو بیچاره ها که زحمت می‌کشن، مگه اتحاد، ای مردم اتحاد، اتحاد کی ہمیں ضرورت ہے، اتفاق کی ہمیں ضرورت ہے۔ اتحاد اگر ایک معاشرے میں نہ ہو تو وہ معاشرہ تباہ و برباد ہو جائے گا۔ اتحاد، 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 اتفاق ہونی چاہیے۔ بھائی، ما هم مگم اتحاد، اتفاق، واعتصموا بحبل الله جمیعا ولا تفرقوا۔ لیکن کون سی اتفاق، کون سا اتفاق؟ کدام اتفاق؟ بعض البته که استعمال خدمت شما که الفاظ اردو استعمال، بعض از این خاطر که بعض جوان ها اردو کم ذرا پسند نی، گفته که ما باید اردو تقریر کنیم. از او خاطر از این جملات اردو رو خدمت شما کنم، خدا نخواسته او چیز دیگه نیه. خب، اتحاد ضرورت، اتحاد، اتفاق، اتفاق. مسائل تارگت کیلینگ از او واقعاً، واقعاً همیتره. امروز اگر ما می‌خواهیم مسائل حل کنیم، ناامیدی، یأس و ناامیدی و فرار از منه یک جایی که است، از مسائل، از مشکلات می‌خواهیم فرار کنیم، سوای از این چاره نیه که ما اتحاد کنیم. بر یک نکته باید مشترک شیم، باید مشترک شیم، باید یک جای باید بشیم. دیگر راه همی است برای از ما که باید مشترک شیم. لیکن ما سوال از ما است، دین پیغام، سوال چیست کہ سب یہی کہتا ہے کہ اتحاد کی ہمیں ضرورت ہے، اتفاق کی ہمیں ضرورت ہے، ایک جگہ جمع ہونے کی ضرورت ہے، ایک نقطے پر مشترک ہونا ضروری ہے۔ راه اتحاد چیه؟ از کجا ما باید یک نقطه برسیم؟ چطور باید ما اتحاد اتفاق کنیم؟ چطور؟ او را امام حسین علیه السلام او گفته، فرمایش چی گفته؟ چطور گفته؟ ادعو الی الله، خدا کی طرف دعوت دینا۔ جب خدا محور قرار پائے، جب اللہ تعالیٰ محور پائے، جب خداوند بن جائے۔ جب خداوند متعال مرکز بن جائے اور ایک نقطہ، وہ فقط و فقط خدا ہو، وہ خدائے وحدہ لا شریک ہو، ان الشرک لظلم عظیم، کہ اس کا کوئی شریک نہیں۔ اگر ایک ایسے خدا کو ہم اپنا مرکز بنائیں، معنی چی موشه؟ معنی چی موشه برادران گرامی؟ که انانیت از بین بره. چرا؟ چون موشه دعوت از ما مردم را طرف خدا. خدا یک است، خدا مابین شی انانیت نیه، خدا تمام را کسی یک نظر توخ مونه. البته عدالت در جای خود. در اولین مرتبه خدا تمام بندای شی. اونجی بس که استه خدا در وسط که آمد، ما انانیت بس بین کنار. مسائل مشکلات موشه، اول اول مایی. خدا اگر در وسط آمد، ما نموگم مشکل محله نصیرآباد، موگم مشکل از ما است. ما نموگم مشکل سیدآباد، این مشکل از ما است. او چیز که خدا آمد بس امی تر موشه که یک جای بدن انسان اگر زخم خورد، بس دیگه بدن هم درد مونه، بدن انسان محسوس مونه دیگه. موشی مو اونجا یک پارچه، موشی مو که استه یک اتحاد مضبوط. ذاتیات از وسط موره. از او بعد که استه مثل از اون افراد ولی مو نموشی. کدام افراد؟ که یک از عالم بزرگوار بسیار خوب مثال زده بود. او این گفته بود که منی یک کشتی مو سواری، ما فرض کنیم منی کشتی آسترالیا، بیچاره یه دیگه نه آسترالیا، مثلا منی یک کشتی مو سواری، در دوران از این کشتی که استه کشتی سوراخ موشه، سوراخ موشه. همون جایی که سوراخ شده، مثلا یک نفری که شیشته زیر پای از او سوراخ شده، یک نفر دیگه که مایه دیگار موگه بابا کشتی سوراخ شده، کشتی در سوراخ شده، آو مایه خو ډوب شی. اونا موگه یار مو چه جایز نه. موره بای او آدم که تای پای کشتی سوراخ شده، موگه لالی کشتی سوراخ شده، تای پای تو، موگه تور چه جاگه خو. خب نتیجه از این کار چی موشه؟ نتیجه از این کار چی موشه؟ د اردو چی موگه؟ تجھے کیا، مجھے کیا۔ اگر موگه جای از تو، در او جای شیشته، جای سوراخ شده، موگه تو چرا جای از خود مایه؟ دیگار موگه که بھائی اون در او کشتی سوراخ شده، جای پای، موگه مر چه غرض؟ اس کی اپنی جگہ ہے۔ مر چی غرض، تور چی غرض؟ کشتی چی موشه؟ خود شما سوال، از شما سوال. ډوب موشه. اسلام چی موگه؟ موگه اگر منی یک معاشره اگر ایزی تفکر پیدا شد، مذهب چی موگه؟ اسلام، دین شیعه موگه اگر ایزی مذهب، ایزی تفکر منی معاشره پیدا شد، معاشره مثل کشتی ولی است، نابود موشه. و باید یک شونی. چطور یک شونی باید؟ باید محور خدا قرار بگیره. خدا قرار بگیره در محور، مرکزیت، انانیت موره بس. ما باید از او بعد حصار طرف از خود ایستاده نمونم، یک دیوار که طرف محله از خود فقط. حصار نمونم. یا این محله فلانی، مر چه غرض است؟ در حالات سخت، حالاتی که ناگوار برای مردم از مانده، او ټایم که استه اگر این تفکر موجود بود، د گارنٹی شما می‌گم که دیگه هیچ وقت مسائل حل نمیشه. مو باید مجبور است به یک نقطه بایی و اون نقطه هم باید پروردگار عالم باید باشه. چرا باید پروردگار عالم باشه؟ شما باید سوال کنید که چرا باید پروردگار عالم باشه؟ چرا امام حسین علیه الصلاة والسلام گفت ادعو الی الله، میں دعوت دیتا ہوں، دعوت دو ان کو خدا کی طرف، خدا محور ہو۔ کیوں؟ اس وجہ سے جب خدا آگے آ جاتا ہے، جب خدا سامنے آ جاتا ہے، تو اس کے بعد کوئی انانیت کے لیے کوئی جگہ نہیں، ذاتیات کے لیے کوئی جگہ نہیں، منفعت شخصی، فائدہ شخصی کے لیے کوئی جگہ نہیں۔ وہاں پہ پھر میں تبدیل ہو جائے گی ہم میں۔ از او بعد تبدیل میشه از من به مو. مو، مسائل از مویه، نموگه مسائل از مایه. ایره 1400 سال پیش که استه امام حسین علیه السلام در راه سفر گفته. مو باید از این نکات دور کنیم منی معاشره از خود. ضرورت داره امروز. و این متاسفانه افسوس که این وقت بیان نشد، دین مو موشه آٹومیٹکلی از دین دور. موگه یار دین خو جواب دادن نمی‌تونه، مذهب خو جواب دادن نمی‌تونه. یک موضوع ہے نا، انشاءالله اگر او وقت دیگه اگر میں وقت ملاو شد، اگر در این جای ملاو شد که یک موضوع ہے که چرا مردم از مذهب فرار می‌کنن، چرا مردم از دین دور افتادن. وجوهات کیا ہے، علتیں کیا ہے، اسباب کیا ہے که یک کہ لوگ مذہب سے بیزاری اختیار کرتے ہیں، دوری اختیار کرتے ہیں۔ کیوں؟ اسباب، پنج شش اسباب کہ یک عشره کسته کامل بری ازی موشه انسان کسته بیس کنه. یک صلوات کسته. پس خو گفت ادعو الی الله، لیکن نگفت فقط ادعو الی الله، نگفت فقط دعوت به طرف خدا. دعوت ہو، خدا کی طرف دعوت ہے، ادعو الی اللہ علی بصیرہ، بصیرت کے ساتھ دعوت، آگاہی کے ساتھ دعوت، شعور کے ساتھ دعوت، سیاسی بصیرت، سیاسی بینش، اجتماعی بینش اور حالات سے آگاہی کے ساتھ دعوت، نہ عام دعوت۔ دعوت خدا کی طرف، وہ بھی علی بصیرہ۔ چقدر آیه دقیق در حرف می‌زنه؟ شما توخ کنید، اگر منی یک معاشره بصیرت نبود، بصیرت، منی یک معاشره اگر جمود فکری اختیار کرد، جمود فکری، اصلاً مسائل ره تجزیه و تحلیل نکنست، مثل گوسپندا وری که چوپو شی کسته هر طرف که چه ببره شی ره، بس دیگه گوسپندا موره. اولین گوسپند که رفت، دیگه شی موره. همی طرح مردم از مو، همی طرح مو بودی باشی، مو کامیاب نمیشی. قرآن چی موگه؟ بصیرة، علی بصیرة. دیگه جای چی موگه؟ قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون۔ کہو جو عالم ہے اور جو عالم نہیں وہ یکساں نہیں، مساوی نہیں ہستن۔ اونهایی که آگاه هستن، عالم هستن، دانا هستن و اونهایی که جاهل هستن، اونها مساوی نہیں۔ قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون۔ بارها، بارها، صدها بار مو د مرده‌ها و د قرآن خوانیا مو آیه ره خوانده، لیکن متوجه نشده. دعوت ہو خدا کی طرف، لیکن بصیرت کے ساتھ۔ سید الشہداء کا پیغام، سید الشہداء کے نہضت کا پیغام، قیام سید الشہداء، قیام امام حسین کا اصل پیغام یہ ہے کہ دعوت ہو، دعوت خدا کی طرف، لیکن بصیرت کے ساتھ۔ کوئی عام دعوت نہیں، آگاہی کے ساتھ دعوت ہے۔ فکر، فکر۔ التفکر ساعة افضل من عبادة 70 سنة۔ کہ وقت کی روایت موگه کہ لمحے بھر کا فکر 70 سال کی عبادت سے افضل ہے۔ معنی چیه؟ معنی چیه؟ وقتی از ابوذر پرسان کرد که تو د 7 درجه یا 8 درجه ایمان رسیدی، از کدام راه رسیدی؟ گفت از راه تفکر. تفکر، کدام تفکر؟ تفکر هم فرق داره، موضوع ہے۔ کدام تفکر؟ صحیح تفکر. باید از باره تاریخ خو تفکر کنه انسان، از باره حالات باید تفکر کنه انسان کسته. شموها، ما شمو سوال، ما در باره عباسیان گفتم، همی که نو نسلای از مو آمده، خدا در راستی کسته، چند فیصد کسته بزرگای از مو، باباگای از مو، مره تا هنوز نگفته بود که بعد از زمان عبدالرحمن که بری از مو ظلم کرد، مو چطور کسته د منی مثلاً کویټه مو چطور هجرت کردی، کدام کدام جایا رفتی، کدام مو خبری؟ نی خبر، خبر نی. خالی د نیټ بچا از مو که بوره از وقت استفاده کنه، یک پیش بوره که گوگل کنه تاریخ هزارهای کویټه، چهار پنج شش کسته سایت کسته مایه بری چیز. ما خود مه از منی جمع‌آوری کدم، یک جزوه هم جور کدم د زبان البته فارسیه، زبان فارسی دری. ما خود مه وقتی خود بخواندم، بسیار کس ما متاثر شدم. ما آگاه نبودم که وقتی که گفت آبا و اجداد از مو، باکلو از مو کسته که آمده، از هر، شمو خدا، شمو تو، از هر 10 نفر، او ظلم‌های دیگه که یک لگا که عبدالرحمن کدم، از هر 10 نفر، از هر 10 نفر در راه سفر، یک بنگلادیش رفت، پاکستان رفت، روس رفت، حتی هندوستان رفت، از هر 10 نفر نه نفر د راه کشته می‌شد. از یخی، از گشنگی، از ظلم، از دست دوزا، از دست ڈاکوا. مو خبر نی. ما چی کار کنم؟ کجا ریم درو؟ پس برادران گرامی، پیغام چی موگه درو؟ ادعو الی الله علی بصیرة. از او بعد ادامه آیه انشاءالله دیگه شب‌ها که در خدمت شمو عرض کنم. محور بحث از مو قیام سید الشهدا است و از قیام سید الشهدا که است مو هم مسائل روز که است انشاءالله در خدمت شمو عرض کنی و هم مسائل که است دین را هم بیان کنی که دین چی نظر داره، امروز مو چطور چی کار می‌تنی، یک آگاهی هم موشه، از تاریخ هم که است مو آگاه موشی. خود فلسفه عاشورا را اگر انسان می‌خوایه بفهمه، از راه کی بفهمه؟ از راه یعنی تاریخ صحیح، صحیح تاریخ کا جاننا. اگر تاریخ را مو نفهمیدی، مو که است از دین آگاهی حاصل نمی‌تنی، از فلسفه عاشورا که است آگاهی حاصل نمی‌تنی. یک صلوات که است. خب برادران گرامی، امشب همی قدر کافیه. مو هم که است مسلسل دو مجلس که است هستیم که است بیخی زیاد خسته موشیم. امام حسین علیه الصلاة والسلام امشب اول شب محرم، مصیبت هم یک باید بخوانده خدمت شما. مشکلات زیاد. مو علاوه چاره‌جویی، فکر و تدبر و اتحاد و اتفاق، مو نیاز به دعا هم داریم، نیاز به گریه و زاری هم داریم، البته گریه آگاهانه. یک انشاءالله اگر گوش شد، فلسفه گریه را به خدمت شما عرض کنم که برای امام حسین علیه الصلاة والسلام مو اگر گریه مونی، ای گریه اگر عاطفی باشه، چی چیزهای از منی ازی می‌تنه بور شونه. یک گریه با بصیرت، گریه آگاهی. گریه چند قسم است. بعض اوقات انسان در خانه جنگ کده، زن که است کدی شوهر خو جنگ کده، آمده در مجلس امام حسین، دیگه چاره نداره، وقتی که مجلس شد گریه شروع. یک وقت است بچه بیچاره عارضی شی نموشه، امام حسین علیه الصلاة والسلام مجلس شی خواند، فوراً گریه شروع. یک آدم که مایه قرضدار، قرض شی پورا نموشه، مایه دئی دل خو که است وقتی تخت خالی. اینها تمام اقسام. لیکن مو باید وقتی که گریه کنی، گریه سید الشهدا باید با آگاهی گریه باشه. عظمت از بزرگان مو باید از این ائمه اطهار، بزرگی ازینا، عظمت ازینا را دانسته گریه کنی. ظلم که شده باید اینا را فهمیده گریه کنی. تب جا که یک قطره گریه که است او شمو را که است سبب شفاعت از مو شمو که است. بهرحال بازم گریه که است گریه فایده داره. انسان مجلس سید الشهدا مایه باید و باید امی که سید الشهدا بزرگان نام مصیبت امام حسین شروع شد، شروع کردن گریه. شمو توخ کن که رسول خدا وقتی که امام حسین پیدا موشه، ولادت شی که موشه، تقریباً 12 فرشته در مختلف شکلها نمودار موشه. فرشته ها. منی لحوف کتاب دکھائی که کتاب لحوف ابن طاووس که است مصیبت، کتاب مقتل. منی ازو لکھائی کده که تقریباً 12 شکل که است فرشته نازل موشه. یک شی به صورت گاو، یک شی به صورت اژدها، یک شی به صورت مثلاً یگو گوسفند، از چیزا، یک شی به صورت آدمیزاد. مایه گری امام رسول خدا موگه مبارک باشه، لیکن ایرم موگه که ای فرزند تو که است در سرزمین کربلا که است به گور و کفن که است، تشنه که است، شهید مونن ظالمان. انشاءالله دیگه شبها در خدمت شما عرض مونم. شما توخ کن تاریخ چقدر کلان از این مصیبت که خدا نخواسته امروز نشنه که منی معاشره از مو از این مصیبت ها باشه. وقتی که عمر سعد روز عاشورا، شما توخ کن چقدر جهالت بوده، موگه فوج خو که است مخاطب مونه: ای فوج، طرف دشمن که استه حمله آور شد که بهشت د انتظار شمو استه، بهشت د انتظار تو استه. امروز اگر د منی پاکستان طالبان مثلاً خودکش حمله مونه که موگه شیبور بکش که بهشت، بس کد رسول خدا ملاقات کنی، ای هم زور از ملاو شده. 400 سال پیش او واقعه شده. گفته امام حسین برو حمله کو که چی؟ بهشت د انتظار تو استه. امزو زمان، د روز عاشورا، او مریض غالباً. چقدر ظلم! مقام ازی اهل بیت را نفهمیدن. امام حسین علیه الصلاة والسلام روز 9 محرم مایه خطبه میده که چی؟ خطبه بری مو شمو استه. موگه که آیا ما، شمو خبر ندارید که ما نواسه رسول خدا هستم؟ آیا شمو خبر ندارید؟ اونا همی اقرار هم کرد، بله، هستی. و شمو خبر ندارید که ما بابی از ما علی مرتضی؟ بله. خبر ندارید که فاطمه زهرا که است دختر پیامبر بود و ما نواسه رسول بود؟ موگه بله. پس موگه چرا مره قتل مونی درو؟ چرا مره قتل مونی؟ چرا مره درو که شهید مونی درو که است؟ او مظلومانه چیکار کنی؟ دنیا پرستی و جهالت. از یک طرف روز عاشورا شمر ملعون که درو امام حسین علیه الصلاة والسلام را که شهید مونه درو، سر امام حسین علیه الصلاة والسلام را که از گردن جدا مونه درو، از بدن شی، عمر سعد ملعون گریه مونه، گریه مونه. چقدر ظلم است. گریه هم کو، بازم کار کو. خدا جان، اللهم اجعل عواقب امورنا خیرا. عاقبت همه را خیر کن. هیچ کس معلوم نیه که تا مرگ، دم مرگ کی با ایمان از دنیا بره. خوب خوبا که پای شی کس آخری وقت لرزیده و از دنیا مرتد رفته. مو باید آگاه باشی، مو باید بیدار باشی، مو باید متوجه باید باشی. مو چطور زندگی مونی درو؟ مقصد زندگی مو چیه؟ مقصد زندگی از مو چیه؟ چرا مو د ای دنیا پیدا شدی؟ کجا موری مو؟ بری خوردو پیدا شدی؟ بری خاو کدو پیدا شدی؟ عروسی کنی، بس اولاد پیدا شدی، بس پیر شدی، بس بوری. میں کیا کہوں احباب، کیا کار نمایاں کر گئے، بی اے کیا، نوکر ہوئے، پنشن ملی اور مر گئے۔ ہمی مقصد مو؟ احباب یعنی موها، شاعر موگه، میں کیا کہوں احباب، کیا کار نمایاں کر گئے۔ چی کار نمایاں کردی؟ بی اے کیا، بی اے کردی، نوکر ہوئے، نوکری ملاو شد، پنشن ملی، پنشن شد یک روز اور مر گئے۔ چقدر قشنگ و زبردست شعر گفته منیش که انسان مقصد توجه مونه، بنده خدا چیکار داره؟ سوچ کده، امروز بور د خانه خو سوچ کو که خدایا، ما برای چی پیدا شدم در این دنیا؟ ما چرا پیدا کردی؟ ما مقصد زندگی از من چیه؟ ما چیکار کنم؟ آیا اگر مقصد از ما خوردو، فقط عروسی، فقط جنسی لذت، اگر فقط همی زندگی باشه، از ما کده خو بهتر حیوانه، شیر از ما کده د جنگل خوب زندگی مونه. گوشت آهو خورده می‌تنه، ما گوشت آهو خورده نمی‌تنم. گوشت آهو شیرین ترین گوشت، ما همی رم خورده نمی‌تنم. نه، مقصد از تو نیه. تو اشرف المخلوقات هسته. و اذ قلنا للملائکة انی جاعل فی الارض خلیفة هسته. بنده خدا، تو کجا سوچ مونی درو؟ تو چی کار هسته؟ برو امشو مو باید سوچ کنی. امشو مو هم سوچ کنی، شمو هم سوچ کنی. منی زندگی مو تحول ایجاد شونه ماه محرم دیگه. یعنی اگر معیار امی ره مو قرار دادی، انشاءالله امیدوار هستم که دیگه شوا هم که استه فایده مند ثابت شونه. یک صلوات که استه ختم. خب، یک 5 دقیقه مصیبت هم بخوانیم خدمت شمو که تا فاطمه زهرا سلام الله علیها را پرسان گیریم. ما امروز که است وقتی که شمو مینگرنو، امروز امشو ما امامبارا، امامبارگاه عباسیه هم گفتم. بعد از این مجلس جوانهای پاک از مو، جوانهای مخلص از مو مایا ماتم. شمو مجلس گوش کنید. ما خود بعض اوقات سوچ کنم. شمو سوچ کنید. بچا گوش کو ساتی. ما ڈسٹرب نکنید که شاید بی بی رقیه سلام الله علیها شمو جوانها و شمو بزرگا که مینگری و گریه مونی، امی ره سوچ کده باشه که کاش شمو د کربلا موبودی روز عاشورا، که با کمک پدر مظلوم از ما ایتا بی گور و کفن شهید نموشد. وقتی که ما مینگرم جوانها حسین حسین ده یخی، مینگرم که در روڈا و سڑکا بروشنی یخی، نه گرمی، نه برف، نه بارش، هیچ چیز خیال نمونه. شاید ام بی بی زینب سلام علیها موگه که کاش امینا بود، برار از ما ایتر شهید نموشد. شما توخ کن چقدر مصیبت عظیم. روز عاشورا وقتی که بی بی زینب سلام الله علیها می‌خوایه اینا ره ببره طرف شام، کوفه و شام، مایه مینگرنه یک همه تمام طرف لاشان بوده، طرف لاشان، مختلف لاشان بوده. توخ کن یک لاش هم که است طرف بی بی زینب طرف شی مینگرنه، تیره سنگ، نیزه، تلوار میده شکسته، اونا رو بار مونه، تمام چیزا مونه. مینگرنه یک لاشی هست که پاره پاره، قطعه قطعه کرده، سنگها را پس مونه. دزو بدن که است سر هم نیه. کاری مونه که نه فاطمه زهرا سلام علیها کده بود، نه رسول خدا کده بود، نه علی مرتضی کده بود. رگای بریده امام حسین را بوسه می‌ده. این مصیبت های عظیم که است یک جاهل قوم که است برای سر امام های معرفت نداشت. شما سوچ کده، شاید آواز ما برای ماتمیان میرسه. ماتم که مونین، ای لحظه ملاحظه سوچ کن که اگر بی بی سکینه امی ره شاید سوچ کنه که کاش امی جوانها بود که امروز د سینه های ماتم مونه، اگر د کربلا و د شام غریبان بود، تازیانه نمی‌زدن که دشمن. اگر خواهرا امروز د مجالس ما گریه مونه، حتما حتما ام رباب و ام کلثوم اونها موگفتن کاش اینا هم د کربلا بود برای تسلی می‌داد، تسلی می‌داد. خب، این مصیبت عظیم. لیکن امشو اصل رسم زمانی از مو مردم همیه که اول شو که است مصیبت مسلم ابن عقیل. مسلم ابن عقیل، سفیر امام حسین علیه الصلاة والسلام، شهر غربت، شهر پردیس شهید مونه. چطور؟ شما توخ کنی که 18,000 یا 12,000 رمزی تعداد افراد پشت مسلم ابن عقیل، سفیر امام حسین علیه الصلاة والسلام نماز می‌خوانند. لیکن یک وقت می‌خوانم تو مونه که یک نفر هم نبود، یک نفر هم نبود. ما فقط که مصیبت می‌خوانم، شما تصور کنید، الفاظ توخ نکنید که دل شما د لرزه نمایه. تصور کنید که برای اهل بیت علیه الصلاة والسلام از ما تو چی چیزا تیر شد. ما الفاظ را وقتی که برای شما بیان مونم، شما تصور کنید که چطور چی چیزها برای تیر شد. مسلم ابن عقیل که او افراد، چندین هزار افراد پشت سر مسلم ابن عقیل نماز می‌خواندن، یک وقت همی مسلم ابن عقیل بود که در بازارهای کوفه تن تنها. تنها، کس نیه یار و مددگار. بابا، اولاد پیامبر تنها مانده. چی شده مردم را که اولاد پیامبر تنها گذاشته؟ مایه شنیدین که خانه زن مخلصه را که می‌زنه، میگه یک گلاس آو است مر بدی. آل پیامبر جایی رسیده که یک گلاس آو کس نمیده. السلام علی السلام علیک یا ابا عبدالله، چیکار با این خاندان؟ با این خاندان. با این عظمت، عظمت که داشته. ای خدا، وقتی که یک گلاس آو بیدی، او زن مایه یک گلاس آو شیر میده. بعد از او زن موره. بعد یک لحظه بعد که مایه انتظار بچه خو مونه که شاید بچه نمده نمده. دروازه که مایه تو مونه، تا بال شیشته. چرا مگه نموری زنان خانه از مه؟ ما کجا بودم؟ جایی هم ندارم. شما تو که یگو غریب آدم غربت که کس نداره از خود خو، باید کجا بودم؟ جایی ندارم که بودم. آخر پناه میده و یک وقتی بچه ازی ملعون خبر ره ده عبیدالله میرسندنه و مسلم ابن عقیل را با جنگ بعد شهید مونه، شی ره از بام میندازه. و یک آخری مصیبت که باید بگم، ای خبر را در راه کربلا که در سفر امام حسین طرف کربلا ره بود، پیغام میده امام حسین که مسلم ابن عقیل را شهید کرد. صدا و آواز امام حسین بلند میشه: انا لله و انا الیه راجعون. خدا مسلم را رحمت کنه. خدا مسلم را رحمت کنه. یک لحظه بود که امام حسین 3 ساله بچه خو کسته، دختر خو رقیه را درو بره بغل شنده بود، پیار می‌کرده بچه را، محبت نوازش می‌کرد. از دور دید که یتیم‌های مسلم ابن عقیل مایه درو. زود بی‌بی سکینه گفت یا رقیه گفت یک طرف شو، یک طرف شو، یک طرف شو. اونها را اون پیار کرد، اون نوازش کرد. اونها طرف امام حسین بسیار متحیر توخ کردن که بابا حیران چی شده یا ماما، چی شده؟ خبر نبودن که د غربت بابه شی شهید. بعد از او پیار مونه، اونها رهی مونه. ای بی‌بی رقیه کسته خوب غور توخ مونه که درو ای بابه چیکار امام حسین. مایه موگه تو مر یک وقت هم کسته از بغل می‌تر کسته تا نکدی، امروز چرا مر تو تا کدی؟ موگه امام حسین علیه الصلاة والسلام موگه سکینه دخترم، یتیم را اگر دیدی فرزند و دختر خو پیار و محبت و نوازش نکو، بلکه یتیم ها را باید پیار کنی. ای صدا و ای فکر، ای گپ‌ها د فکر بی‌بی سکینه سلام علیها میشنه، لیکن روز شام غریبان وقت می‌رسه که معلوم که صدا ندا مایه سرزمین کربلا: قد قتل الحسین عطشانا. امام حسین علیه الصلاة والسلام مظلومانه شهید شد. بی‌بی سکینه گفت کدام که آلی یگو کس مایه، یگو زن مایه و مر پیار مونه و مر نوازش میده، لیکن سکینه دید که شمر ملعون د دستای شی تازیانه بود. با ای تازیانه سکینه را ای قدر زد که بی‌بی سکینه سلام علیها طرف مقتل یک صدای دردمندانه کرد: ای بابا، تو که گفته بودی با یتیم‌ها نوازش مونه، لیکن ببین که این ملعون‌ها با دختر تو چی کدن. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. بلند. أمن يجيب أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. اللهم إنا نسألك وندعوك باسمك العظيم الأعظم العز الأجل الأكرم، بحق الحسين 10 مرتبه. یا الله، یا الله، یا الله، یا الله. یا الله، یا رحمن، یا رحیم، یا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك. پروردگارا، به حق مظلومیت حسین اینقدر عبادت و گریه از ما بکرماً قبول بفرما. پروردگارا، به حق محمد و آل محمد مشکلات اسلام، مشکلات شیعیان جهان، مشکلات ملت و مشکلات قوم و این جمع را رفع و دفع بفرما. اونهایی که التماس دعا کردن، خدایا به حق این خاندان حاجاتشان را روا بفرما. پروردگارا، به حق عابد بیمار کربلا مریضان اسلام را شفا عنایت بفرما. پروردگارا، به حق محمد و آل محمد جوانها در مسافرت هستند، خدایا به حق اسیران کربلا مسافرتشان را به خیر و عافیت بفرما، سفرشان را بی خطر بفرما، به منزل مقصودشان به خیر و عافیت برسان. پروردگار، امام زمان را از ما راضی و شاد بفرما. پروردگار، به ظهور آقای ما تعجیل بفرما. پروردگار، اونهایی که اولاد